ݙو چار سطراں پڑھ کے ایہو جملہ آکھݨا۔ کوشش کریساں اتھوں میں رخ بدلا ݙیساں۔ میرے مولا علی علیہ السلام نے 70 اٹھ دی قطار، ٻولو، میکوں مولا دی قسم ہے، 70 اٹھ دی قطار نہیں، 400 اٹھ دی قطار ہے۔ کہیں غریب کوں تاں 70 ہی نہیں بچدا پیا۔ تے میرے مولا علی علیہ السلام نے 400 اٹھ دی قطار ہے۔ تے جیڑھا 400، قبلہ سئیں، 400 اٹھ جیڑھا ہئی، اے میرے مولا نے جنگ کلھے سر تے کیتی ہے، ایندے وچ کہیں دا حصہ ہی کوئی نہیں۔ واہ واہ۔ واہ واہ۔ اے خیبر توں فوراً بعد جنگ ہے۔ توجہ بھائی۔ مرحب دا چچا زاد بھائی ہے نا، جیندا خشام ہے۔ اے بدلہ گھنݨ واسطے آیا ودا ہے۔ مدینے دے کجھ فاصلے تے آ کے ڈیرے لئے۔ ایندے نال ڈھیر سارے بندے ہن۔ ایں ہک ہرن بھیجا، اوندے ڳل دے وچ خط ہے۔ اس ویلے مدینے دے ٻاہروں رحمت کل تے اولی الامر حجت خدا 11 اماماں دا بابا تشریف فرما۔ واہ واہ۔ جیویں میرے مولا علی علیہ السلام نے ہرن کوں ݙٹھا نا، فرمایا، کون ہے جیڑھا ہرن کوں پکڑے؟ جناب قمبر آکھیا، میں۔ سرکار فرمایا، چڑھ گھوڑے تے پکڑ۔ لیکن اتنی ڳل یاد رکھیں، ترے کمند سٹیں، اگر انہاں چوں نکل ونڄے، وت کوشش نہ کریں۔ تے اگر تیں کوشش کیتی، وت ملاقات تاں تریجھے ݙیہاڑے تھیسی۔ واہ واہ۔ تھکدے پئے ہو؟ جناب قمبر گھوڑے تے چڑھ ٻیٹھے، ہرن بھڄ پیا۔ پہلا کمند سٹا، ہرن وچوں نکل ڳیا۔ ݙوجھا، تریجھا، ہرن نکل ڳیا۔ چوتھا ہی سٹ ݙتا۔ وت پنجویں کیا تے چھیویں کیا تے، وت سدھا خشام دے خیمے دے در تے ونڄ کھڑا۔ خشام ݙٹھا تاں ٻاہر نکلا، او پہلے پہلے گھوڑے دی لتاں کڈھ ݙتی۔ اوندے توں بعد جناب قمبر دے ہتھ پیر چا ٻنھے۔ سئیں کھہی چ سٹ ݙتا۔ جی، جناب قمبر ہوݨی ترے ݙیہاڑے اتھاں رہے۔ توجہ ہے یا نہیں؟ جئیں بندے دی نگاہ میرے پاس۔ تریجھے ݙیہاڑے میرے مولا علی علیہ السلام اتھاں آئے۔ پورا تفصیل نال نہیں پڑھدا۔ میں او جملہ ݙساوݨا چاہندا جیندے واسطے میں کوشش پیا کراں۔ میرے مولا آ کے قمبر کوں آزاد کیتا، رسیاں کٹیاں۔ خشام نال جنگ کیتی میرے مولا کلھے سر تے۔ میرے مولا نے اینوں قتل کیتا۔ باقی قافلہ جیڑھا ہئی، میرا مولا فرمایا، اپݨی اپݨی مرضی تے جݙے ونڄݨا چاہندے ہو ونڄو۔ بندے اݙے، ایݙوں جناب قمبر کوں آزاد کرا کے 400 اٹھ دی قطار نپا کے مولا علی علیہ السلام مدینے دو آندے پئے ہن تے اڳوں کھڑا ہک نابینا۔ اے ڳالھ تاں درست نہیں پئی۔ اوں آکھیا، بکھ کھا ڳئی ہے، بکھاں، روٹی ݙیو۔ میرا مولا فرمائے، قمبر ݙے بھئی۔ اوں آکھیا، سئیں، اٹھ ساݙے تاں نہیں جو میکوں پتہ ہووے۔ اے پتہ نہیں کیویں کیویں سامان ہے۔ توجہ ہے یا نہیں؟ سرکار فرمائے تے وت جیڑھے شک ہیوی جیڑھے اٹھ تے او ݙے چھوڑ۔ اوں آکھیا، سئیں، او وی سمجھ نہیں آندی پئی۔ میرے ݙیکھے تاں میں پڑھدا تاں کھڑاں۔ میرے مولا فرمایا، جلدی کر قطار ݙے، علی کݙاں اتنی دیر کیتی نہیں ݙیوݨ اچ۔